دنیا دنیا آخرت تو دنیا آواز نکنی بچه تو دنیا به آخرت که دنیا بهتره و دنیا یستگی لامبودگی قانیگی از بین رفت وقتی رسید عجل رسید اما آخرت عجل رسید آخرت عجل آبادی قیامت عجل آبادی اگر کسی در قیامت در ناز و نعمت زندگی بکن آهیه ابدیت همیشگیت و همه در جهنم ببین و مشرکین و کفار که ابد آباد از جهنم در میده بنبند همیشگی متحرم بس الله تعالى حاكم ويزيد دنيا وصارت رحمة وبسالم ولي أخيرا بكل آواز بكل ولي الدنيا ضرورت کے مشورات سربار ہے سلاحدار ہے بسال مشورہ اخیرا کا وجہ آواز بکل یہ سوال کے لیے وقت بعد اسی دنیا درست ہے کہ دنیا درست ہے مہار دولت نہیں لا تو قابل بشار یہ اول کے آخر کے لا تعارض یاسر